السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله اليوم عاوتاني عندنا واحد حصة أخرى في إطار إتقان الحساب الذهني. إذا اليوم غادي نشوفوا كيفاش كنحسبوا المربع ديال الأعداد اللي قراب مثلا 100، قراب 1000، 10000. فهمتوني؟ دونك comment calculer le carré des nombres qui sont proches de 100 1000 10 000 etc. بحال مثلا بغيتي تحسب مثلا 95 او كاري، بغيتي تحسب مثلا 97 او كاري، بغيتي تحسب مثلا 998 او كاري، بغيتي مثلا تحسب مثلا 103 او كاري، حيت هذا هو قريب ل 100 الى اخره. اذا هذا هو لوبجيكتيف برينسيبال من هذه لا سيونس ديال اليوم. على بركة الله غنبداو بكلكو زيكزامبل. اكزامبل نيميرو 1 ها هو ولاتي. اكزامبل نيميرو 1 نبداو مثلا ناخذ باغ اكزامبل، ناخذ مثلا ناخذ 93 او كاري. بون لا ميثود اي سامبل. هاد 93 بينه وبين 100 7. الوغ ديك 7 كتشدها كتاخذ لو كاري ديالها، تعطينا شحال؟ كتعطينا 49. هاي نكتبها. هاد 93 اللي عندنا هنا اش غنديرو؟ غادي نقصوا منها هذيك. اشنو غنقصوا منها؟ ديك السبعه اللي قلنا، ديك السبعه اللي بينها وبين باش نوصلوا ل 100 غتعطينا شحال؟ غتعطينا 86. حنا حسبناها. اللي ما فهمش ها هو ان اوتر اكزامبل. ان اوتر اكزامبل. ان اوتر اكزامبل. اكزامبل 2. ناخذ مثلا باغ اكزومبل ناخذ مثلا 95 وكاري. 95 وكاري. الوغ 95 باش نوصلوا ل 100 غادي خصنا 5. ديك 5 او كاري 25. وهاد 95 نقصوا منها هذيك الخمسه اللي كانت خاصنا باش نوصلوا ل 100 كتعطينا 90. ها هي 9025. دونك بون جو في اكسبليكي ici un petit peu à droite، نخلي لها في لا مارج لي ديتاي. الوغ عندنا هذيك 93 باش نوصل ل 100. باش نوصل ل 100 خاصني لو 7. هاد لو 7 اش كنديروا ليها؟ كناخذوا لو كاري ديالها، هو اللي وضعناه هنا، ومن بعد كناخذوا هاد 93 هذا كنقصوا منه هذيك السبعه كيعطينا 86. ها هي ريزولتا فينال. لا ميم شوز ايسي قلنا هنايا هاد 95 باش نوصل ل 100 غادي يخصني 5. هاد لو 5 او كاري كيعطيني 25. ها هي فين كتبتها. وهاد 95 غنقص منه هاد الخمسه اللي كاينه هنا كيعطيني 90. Alors vous voyez bien que c'est très facile à وليداتي. الكالكول مونتال كيخلي منك واحد التلميذ ما شاء الله. اكزامبل 3 ناخذوا نوتر اكزامبل. ناخذوا مثلا مثلا ناخذوا 98 ولا 98 او كاري. الوغ باش نوصل ل 100 خاصني 2. الوغ انا كاينه اون بوتيت ديفيرونس. هذاك لو 2 او كاري كيعطيني 4. ودائما ملي كتاخذ لو كاري ديال هذاك لو نومبر اللي ولا لا ديفيرونس ديال 100 موا لو نومبر، دائما كتكتبوه en utilisant deux rangs. جوج الروتاب. دونك قلنا 2 كاري صافي 4، غنكتبوا 4 اي لو 0. هاي 4 0. اونسويت هاد 98 هذا غادي نقصوا منه 2 غتولي شحال؟ 96. سالينا. اكزامبل اخر. اكزامبل 4. اكزامبل 4. اكزامبل 4. الوغ اش غادي نختاروا هذه المره؟ نختاروا مثلا سي فو فولي مثلا 100 و 103 103 او كاري. الوغ هذه المره كاين اختلاف. الوغ هاد 103 باش نوصل ل 100 خصني نقص 3. داكور. هذيك لو 3 او كاري صافي 9. ها 9 ها 0.
دائما سميتو. ونشد هاد 103 كنا قبيله كنقصوا، دابا غادي نزيد ديك 103 غادي نزيد عليها 3 تعطيني 106. هاي exemple 5. exemple 5. نكتبوا هنايا باش نبقاو عاقلين. قلنا خدينا من بعد شنو؟ خدينا 103 سيت فواسي، زدنا عليها 3 عطاتني 106. الوغ قبيله كنا كنقصوا، ريغاردي بيان، قبيله كنا كنقصوا هنا، انتم كنا كنقصوا لهنا كنزيدوا. ناخذ un autre exemple مثلا مثلا 107 au carré. 107 au carré. Alors عندنا 107 باش نوصلوا ل 100 خصنا نقصوا منها 7. 7 au carré ça fait 49. 107 غنزيد عليها 7. 107 غنزيد عليها 7 غتعطيني 114. ها هي. exemple 6. exemple 6 ناخذ مثلا 997 au carré. Alors 997 au carré. Là, le nombre le plus proche, les puissances de 10, les قريب ou 1000. 1000. Alors, donc, 997, c'est quoi? Alors, ما بقيناش كنخدموا مع les centaines, دابا les 1000 parce que العدد قريب ل 1000. Donc, خصنا ليه 3. Alors, 3 au carré, ça fait 9. Alors, 9, on a 3 0, on a 3 rangs. On a 9 au 0 au 0. ونشدو 997 عاوتاني ونقصوا منها 3 كتعطيني 994. ها هي 994. سالينا. اكزامبل 7. ناخذ مثلا ناخذ 998 وكاري، ولا ناخذ شي عدد اكبر، مثلا ناخذ مثلا 1000 باغ اكزومبل 1002 au carré égal. Alors هاد لو 1000 هادي، هاد 1000 1002 plutôt 1002. alors خصني نحيد منها 2 باش نوصل ل 1000. 2 au carré ça fait 4 et je mets 2 0. C'est pour le 3 rangs. D'accord. Alors cette fois-ci 1002 1002 غنزيد عليها 2 غتعطيني 1004. ها هي 1004. Et vous pouvez vous assurer en utilisant votre calculatrice. Ou vous allez développer ce travail en choisissant des nombres qui sont proches de 10 000, etc. Et vous allez voir que c'est toujours le même principe. يلا وليداتي تبارك الله عليكم، إلى فرصة أخرى إن شاء الله. السلام عليكم.